نواز نيوز ۾ ڀليڪار، آئون آهيان سنجها سيد. ۽ آئون آهيان بشارت سومرو، نظر وجهنداسين اخبار تي. ملڪ ۾ ڪورونا ڪيسز لاڳيتو گهٽتائي ٿيڻ لڳي، گذريل 24 ڪلاڪن ۾ هلندڙ سال دوران سڀ کان وڌيڪ ڪيس گهٽ ٿيا آهن، اين سي او سي موجب گذريل 24 ڪلاڪن دوران 6 مريض فوت ٿي ويا آهن، حياتي وڃائيندڙن جو انگ 28,392 ٿي ويو آهي، 572 نوان ڪيس رپورٽ ٿيا آهن، مجموعي ڪيسز جو انگ 12,69,806 تائين پهچي ويو آهي. سنڌ هاء ڪورٽ سکر بينچ آمدني کان وڌيڪ اثاثا رکڻ واري ڪيس ۾ صوبائي وزير اويس قادر شاهه جي 10 ڏينهن جي حفاظتي ضمانت منظور ڪري ورتي، سندس ڪيس احتساب عدالت ڏانهن منتقل ڪيو ويو. ڪراچي جي احتساب عدالت ۾ آغا سراج دراني ۽ ٻين جوابدارن خلاف آمدني کان وڌيڪ اثاثا رکڻ واري ريفرنس جي ٻڌڻي آغا سراج دراني سميت 11 جوابدار عدالت ۾ پيش نه ٿيا، جوابدارن پاران حاضري کان ڇوٽ جي درخواست داخل، ڪيس جي ٻڌڻي 25 نومبر تائين ملتوي، عدالت پاران ايندڙ ٻڌڻي تي جوابدارن کي پيش ڪرڻ جي هدايت. ڏهرڪي جي ڪوڀر ريلوي اسٽيشن ڀرسان معمولي ڳالهه تان ڪوڀر برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو، فائرنگ ۾ هڪ ڄڻو مارجي ويو، سندس ڀاء زخمي، گوليون لڳڻ سبب اسلم ڪوڀر مارجي ويو، آصف زخمي، اسپتال منتقل. سکر پوليس پاران مبينا مقابلي ۾ هڪ ڏوهاري جي مارجڻ جي دعويٰ، مارجي ويل جي سڃاڻپ نه ٿي سگهي، لاش اسپتال منتقل، S S P Sukkur Irfan Samoon موجب مارجي ويل ڏوهاري جي قبضي مان ٽي ٽي پسٽل ۽ ميگزين هٿ ڪئي وئي آهي. شڪارپور ويجهو ڳڙهي ياسين باء پاس تي پوليس ۽ ڏوهارين وچ ۾ مبينا مقابلو، هڪ ڏوهاري جي مارجڻ جي دعويٰ. پوليس موجب مارجي ويل جي سڃاڻپ نه ٿي سگهي آهي، جوابدار جي قبضي مان ٽي ٽي پسٽل به برآمد ٿيو آهي. ۽ غوثپور ڀرسان 16 مهينا اڳ هٿياربندن هٿان مارجي ويل نوجوان آصف علي ڏاهاڻي جي قتل جو ڪرمپور ۾ نبيرو، الزام هيٺ آيل بابو عرف گوپ بهلڪاڻي سميت بهلڪاڻي برادري جي ٻين ماڻهن کي به بي ڏوهي قرار ڏنو ويو. مقتول جو مامو سيف الله ڏاهاڻي آصف جي وارثن کي ميڙ منٿ ڪري پرچائيندو، جنهن بعد وڌيڪ فتويٰ جاري ڪئي ويندي.